دوستو، اساں تہاکوں ہک بادشاہ دی کہاݨی سݨاوݨ کیتے اتھاں آئے ہیں۔ اے جگہ او ہے کہ نواب صادق مند صاحب، اوندے محل اچ اساں موجود ہیں قبلہ۔ تے تساں دوستیں واسطے ہک کہاݨی، یعنی کہ قصہ، جیڑھا کہ صدیوں توں مشہور ہے، او پیش پئے کریندے ہیں۔ واہ واہ۔ دوستو، ہک بادشاہ ہا، بادشاہ آپ خدا ہے، او زمین دے ٹکڑے دا بادشاہ ہا۔ صحیح۔ بادشاہ جے ویلے ٻاہر ونڄے ہا، اوندا پتر نوجوان ہا۔ اچھا۔ او مردیں دی بجائے عورتیں دیاں کچاریاں شروع کر ݙیوے ہا۔ اچھا۔ بادشاہی دے اعلان کر ݙیوے ہا، ڈھنڈورا پھروا ݙیوے ہا کہ جتنی عورتاں ساریاں میݙے محل تے آ ونڄن۔ ٹھیک۔ او آ ونڄن ہا، او اپݨی شئی شروع کر ݙیوے ہا۔ ٹھیک ہے۔ قبلہ، بادشاہ دے وچ رہݨ والے جی۔ رہائش پذیر لوگ کٹھے تھی تے بادشاہ کول آ ڳئے۔ اچھا۔ قبلہ، تساں ٻاہر پئے ویندو، مہینہ مہینہ، ݙو ݙو مہینے نہیں ولدے، تہاݙا بیٹا ہے جیڑھا، اوندا ہک کردار ہے۔ ساݙے عورتاں کوں سݙیندے چا، بادشاہ دا حکم ہے۔ جی ہاں۔ ہاں، ونڄݨا پئے ویندے، انہیں دی کچاریاں شروع کر ݙیندے۔ اچھا۔ اساں سارے متفق ہیں، مہربانی کرو یا تساں اپݨے بیٹے کوں رکھو اتھاں۔ ٹھیک ہے۔ اساں سارے مݙی چا تے نکلدے ہیں۔ ٹھیک ہے۔ یا ہوں کوں اتھوں کڈھو تاں ول اساں ٻہن۔ ٹھیک ہے۔ بادشاہ فرمایا، اوں آکھیا، بابا، میں رعایا نال سوہݨا ہاں۔ جی ہاں، جی ہاں۔ میݙی رعایا ڳئی پئی تاں میں کیݙا بادشاہ بݨساں؟ ہاں، کیݙی بادشاہی۔ کیݙی بادشاہی؟ کلھے پتر نال تاں میں بادشاہی نہ کریساں۔ صحیح آکھیا۔ تساں تسلا کرو، گھر ول ونڄو۔ اڄ شام کوں میݙا پتر گھر کائنا ہوسی۔ صحیح ہے۔ قبلہ، اوں سݙیا پتر کوں۔ اوں آکھیا، پتر، میݙی بادشاہی کنوں توں دور چلیا ونڄ۔ اچھا۔ تیݙی شکایت ہے اے۔ ٹھیک۔ میݙی رعایا کوں تاں تنگ کیتے۔ جی۔ میں عادل بادشاہ ہاں، عدل کرݨ والا بادشاہ ہاں۔ جی۔ مہربانی کرو تساں اپݨے توں جو کجھ چاہندی ہے، شئی کھلیاں پئین، جی۔ جیڑھی شے چاہویں چا تے میݙی شئی توں نکل۔ اتھوں نکل۔ اوں آکھیا، ٹھیک ہے بابا سئیں، اگر تساں شہر نکالی ݙے ݙتی ہے تاں میں ویندا پیاں۔ ٹھیک ہے۔ قبلہ، اوں اتھوں کوچ فرمایا۔ اچھا۔ اوندے نال وزیر ہا، وزیر کوں سݙیو، جیڑھا ہوندا وزیر ہا۔ اوں آکھیا، وزیر، میکوں ابے شہر نکالی ݙے ݙتی ہے۔ ٹھیک ہے۔ بس تیݙی ساݙی آخری ملاقات، میں ویندا پیاں۔ اچھا۔ اوں آکھیا، نہ یار، آپاں یار ہیسے، ہاں، کٹھے پلے ہیسے، ڄمیاں پلݨ، ہاں، پڑھے کٹھے ہیسے، اٹھݨ ٻہݨ، اپݨی محبت ہے، جݙے توں میں تیݙے نال ڄلساں۔ بالکل۔ قبلہ، اوں کیا کم کیتا، وزیر تیار تھی پیا ہوندے نال۔ اچھا۔ ݙوہائیں وزیر ہی بادشاہی ٹر پئے، ویندے پئن، ویندیاں وڳدیاں، ویندیاں وڳدیاں، کوئی راتیں پیاں، کوئی ݙینہہ تھئے۔ ٹھیک۔ ٹردیں ٹردیں آخر کار ہک ݙیہاڑا ہا، ہاں۔ خدا دا، سب ݙیہاڑے خدا دے، انہیں کوں ہک جا تے ݙینہہ ونڄ تھیا۔ اچھا۔ ایویں جو ٹپے ݙیکھن تاں ہک ٻاجھریاں ہوندیاں ہن موسم۔ جی، جی، ٻاجھری۔ ٻاجھری رادھی کھڑی ہئی۔ تے ہک نوجوان لڑکی ٻاجھری ہکلیندی کھڑی ہے۔ اچھا۔ بادشاہ آکھیا، وزیر، ونڄ ہیں لڑکی کوں پچھ جو توں کیندی دھی ہے؟ کیندی دھی ہے، ٹھیک ہے۔ ایندے پیو دا پتہ لڳ ونڄے۔ جی ہاں۔ ولا اوندے پیو کوں ملسوں، لڑکی نوجوان ہے، میں شادی کریندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے قبلہ، میں ویندا پیاں۔ حضور، ٹر پیا وزیر، ونڄ تے پچھوس، بی بی، تیݙے پیو دا ناں کیا ہے؟ صحیح ہے۔ تیݙا پیو کتھے؟ کتھے، کیا کریندے؟ کریندے، کیا کریندے؟ توں کیندی دھی ہے؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، وزیر، میں اے جیندی ٻاجھری ہے، ہوندی دھی ہاں۔ ہوندی دھی ہاں۔ وزیر آکھیا، نویں سوچ ہے جی، میں ایندے پیو دا ناں پچھدا ہاں، جے میں ہوندی دھی ہاں۔ جی۔ اوں آکھیا، اچھا بی بی، اے ٻاجھری کیندی ہے؟ ہاں۔ اوں آکھیا، جیندی میں دھی ہاں۔ ہاں، واہ واہ۔ اوں آکھیا، بی بی، توں کیندی دھی ہے؟ اوں آکھیا، جیندی ٻاجھری ہے۔ اچھا۔ وزیر واپس ول آیا، اوں آکھیا، بادشاہ، لڑکی تاں کوئی افلاطون ہے۔ افلاطون ہے۔ میں ایویں آہدا، میکوں ایہ جواب ݙے۔ اوں آکھیا، واہ واہ بے وقوفا، توں کھڑ میں ویندا۔ ہاں۔ اوں آکھیا، ونڄو۔ او ڳیا۔ اوں آکھیا، لڑکی، اے ݙس کہ توں کیندی دھی ہے؟ ہاں۔ اوں آکھیا، قبلہ، میں پہلے نہیں ݙسیا کہ جیندی ٻاجھری ہے؟ ہاں۔ اوں آکھیا، اچھا، ٻاجھری کیندی ہے؟ اوں آکھیا، جیندی میں دھی ہاں۔ ہاں۔ اوں آکھیا، اچھا، توں سوچ گھن، میݙے نال 400 وی کریندی پئی، تیݙے نال شادی میں کریساں، ٹھیک۔ پہلی رات تیکوں ست کھلے میں مریساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا، وقت ݙسیسیں، حالی ونڄ ٹر۔ اچھا۔ ٹر پئے۔ اوں آکھیا، وزیر، پتہ کر گھننے، پچھ گھننے۔ ہاں۔ ڳئے کہ تو ہمسایاں کوں پچھو نے، بابا، اے ٻاجھری کیندی ہے؟ اوں آکھیا، پولی ہے۔ ہاں۔ فلانے ناں والا او گھر ہے، ہوندی ٻاجھری۔ ٹھیک ہے۔ گھوڑے ولے نے پہنچ ڳئے اتھے، سݙیو نے، پولی آ ڳیا۔ ہاں۔ ٻلہایا اوں۔ ہاں۔ وزیر آکھیا، اوں آکھیا، میاں، اے بادشاہ ہے۔ جی ہاں۔ میں ایندا وزیر ہاں، ایویں گھروں آئے سے سیر کراں۔ ٹھیک ہے۔ او ٻاجھری تہاݙی ہے؟ اوں آکھیا، جی ہاں۔ ہاں۔ اوں آکھیا، او لڑکی ٻاجھری ہکلیندی کھڑی؟ اوں آکھیا، جی ہاں جناب، میݙی دھی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میݙے بادشاہ ݙٹھے اوکوں۔ اچھا۔ تے اے اوں نال شادی کرݨا چاہندے، میں تیݙے کول رشتہ منگݨ آیا ٻیٹھاں۔ اوں آکھیا، بادشاہ، میں تاں بڑا خوش قسمت آدمی ہاں۔ واہ۔ میں ہک پولی غریب آدمی، بادشاہ تے میݙی لڑکی نال نکاح پڑھ۔ جی ہاں۔ ٻہو، میں سݙیناں لڑکی کوں۔ صحیح ہے۔ قبلہ، لڑکی کوں سݙا گھدا، او آ ڳئے، او سݙو سی قاضی کوں۔ ٹھیک ہے۔ قاضی صاحب سݙی ڳیا۔ ہݨ قاضی آ ٻیٹھا، او آ گھوٹ کٹھے ہوندے نکاح جی، جی، ہاں، ایویں ٻہہ ڳئے، جیویں رسم ہوندی ہے۔ جے تے قاضی آکھیا، ہاں بی بی، نکاح شروع کروں؟ ہاں۔ بادشاہ زادی آکھیا، اوں آکھے، نہ قاضی صاحب دیر کرو۔ اچھا۔ میں نکاح نہیں پڑھیندی۔ ٹھیک ہے۔ اوں آکھے، کیوں بی بی؟ اوں آکھے، مرد بے وفا ہوندے۔ ہاں۔ میں اس واسطے شادی نہیں کرنا چاہندی۔ واہ واہ۔ اوں آکھے، بی بی کوں توں ثابت کر ݙے، اچھا، مرد دی بے وفائی۔ ہاں۔ تے ولا میں نکاح نہیں پڑھیندا۔ ٹھیک ہے۔ اوں آکھے، سݨ ول قاضی، ہاں۔ اگر میں ثابت کر ݙیواں، ہاں، تے نکاح نہ پاویں۔ ٹھیک ہے۔ جو ثابت میں نہ کر سڳی تے ول نکاح پاویں۔ نکاح پا ݙیویں۔ ہاں۔ اوں آکھے، ٹھیک ہے، ݙسو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوں آکھے، اچھا۔ اچھا۔ اوں آکھے، قاضی صاحب، عرض اے ہے کہ وقت دی ڳالھ ہے کہ زمانہ ہا، جی ہاں۔ دور ہا، بادشاہیں دا، ہر شے دا۔ ہاں۔ تے ہک بادشاہ دے ہن ست پتر۔ اچھا۔ اوندے پتر او نکھتے سیر کرݨ، ستے دے ستے۔ ٹھیک ہے۔ سیر کریندے کریندے رستہ بھل ڳئے تے ٻئے پاسے نکل ڳئے۔ ٻئے پاسے نکل ڳئے۔ آخر کار بھلدے بھلدے او دیہہ پریاں دے ملک تے ونڄ۔ اچھا۔ حد کراس کر ڳئے انہاں دے۔ ٹھیک ہے۔ جیڑھے اتھاں ونڄن تاں حدود کوں پار ٹپے، ہک باغ ہا، باغ داخل تھی ڳئے۔ باغ داخل دے وچ ولا ہک محل ہا بہت خوبصورت۔ اچھا۔ جیویں ہݨ آپاں محل تے ٻیٹھے ہیں۔ محل وچ ونڄن، اندر ست پلنگ وچھے پن سونے دے۔ ٹھیک ہے۔ تھکے ہوئے ہن، انہیں گھوڑے باغ وچ چھوڑ ݙتے، پھر تے انہیں پلنگیں تے سمدے ڳئے۔ ٹھیک ہے۔ پلنگ ایسے ترکیب وار ہن کہ ہک ٻہوں وݙا پلنگ، ول چھوٹا، ول چھوٹا ہی ہے۔ ٹھیک۔ او جیویں جیویں پلنگیں دی ترکیب ہے، اونویں او سم ڳئے۔ پریاں کہیں ملک تے آن، سیر تے واپس ونڄاں، ݙیکھن تاں گھوڑے ٻاہروں چھٹے ودن، اندر ونڄن تاں جوان ستے پن۔ جی ہاں۔ انہاں دی ہک سردار ہئی وݙیری، اوں کول پچھے نے، بی بی حکم ݙے، اساں انہاں کوں ہݨ ٹوٹے کر ݙیوں۔ اچھا۔ اوں آکھیا، نہ، کجھ نہ آکھو، ستے پئے، نندر والے بندے کوں کجھ نہیں آکھیندا۔ ٹھیک ہے۔ جاڳسن ول انہاں کول پچھسوں جو تہاݙی کیویں جرات تھی اتھاں آئے وے۔ اتھاں آئے وے۔ اس نال ٻیٹھیاں رہیاں، ٻیٹھے ٻیٹھے آخر کار تھکیا ٹٹیا، او سم پیا ہونے دے کٹھے۔ ٹھیک ہے۔ جیویں جیویں ترکیب ہے، اونویں پلنگ نال جو ٻیٹھے ہن، اونویں سم ڳیا۔ ٹھیک ہے۔ جیویں ستیاں تے انہاں کوں نندر آئی تے انہاں کوں مرد دا پاسا لڳا، انہیں کوں عورت دا، ہک ویلے جاڳ تھی ڳئی۔ ٹھیک۔ جیویں جاڳ تھی، پریاں پچھیا، اوں آکھیا، کون وے تساں؟ ہاں۔ اساں کوں اڄ تئیں غیر بندے دا ہتھ نہیں لڳا۔ نہیں لڳا۔ تساں ہݨ ساکوں ہتھ لا ݙتے وے۔ جی ہاں۔ ہݨ مہربانی کرو، ساݙے نال نکاح پواؤ۔ نکاح پواؤ۔ اچھا۔ انہیں آکھیا، ٹھیک ہے، اساں حاضر ہیں۔ حضور انہیں اونویں نکاح پوا گھدا، وݙا ہا جیڑھا وݙی نال، ٹھیک ہے۔ چھوٹا چھوٹی نال، ایویں ترکیب تھی ڳئی۔ انہیں ہک مکئی، اوں آکھیا، ساکوں چھوڑ تے کائنا ویسو۔ ٹھیک ہے۔ جو دنیا دی چیز منگسو تہاکوں اتھے ہی ملسے۔ صحیح ہے۔ بس ساکوں چھوڑ تے کائنا ویسو۔ واہ واہ۔ انہیں آکھیا، وعدہ تھی ڳیا، چھوڑ تے نہ ویسو۔ ٹھیک ہے۔ قبلہ، شادی تھی ڳئی، رہ ڳئے، رہ ڳئے، رہ ڳئے، ݙیہاڑے گزرے، کوئی مہینے گزرے، انہیں کوں گھر کیتے مونجھ آئی۔ ٹھیک ہے۔ ماء پیو ہا، ہاں، میرا حال بھی ہا، ہر شے ہئی۔ انہیں آکھیا، یار، ہݨ بڑے پریشان سے آپاں۔ ٹھیک ہے۔ اتھوں ہݨ کوئی نکلوں کس طرح؟ ہاں۔ انہیں آکھیا، یار، کیویں نکلوں؟ وعدہ کیتی ٻیٹھوں، پریاں نہ پکڑ مار گھتیسن۔ جی ہاں۔ انہیں چھوٹے کوں چݨیا۔ اوں آکھیا، تیری ذال نال محبت ہے ݙاڈھی، ٹھیک ہے۔ توں رات اونکوں ہک پاسے اٹھا ونڄ کلھا۔ ہاں۔ تے اونکوں سدھا دل دا حال ݙیویں چا۔ ٹھیک ہے۔ تے اونکوں آکھیں چا، ساݙا پردہ رکھ، تے ساکوں ایسی ترکیب ݙس، اساں اتھوں نکل ونڄوں۔ ٹھیک ہے۔ انہیں آکھیا، ٹھیک ہے۔ او حضور، اوہو کجھ تھیا۔ او انج گھن ڳیا، اوں آکھیا، جیویں میں تیکوں انج گھن آنا، ایندا مقصد دا پتہ ہے؟ اوں آکھیا، کائنا، ݙس۔ اوں آکھیا، اساں مونجھے سے گھر واسطے، مہربانی کر، ساکوں ایہو جہی ترکیب ݙس، اساں اتھوں نکل ونڄوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، پہلے تاں تساں ونڄو نا، وعدہ کیتے وے، ساݙا جی ہاں۔ بشرطے کہ مجبور کرے نی، تاں اساں اتھوں سویرے 500 میل پرے ویسوں، اوقاف دے ملک تے شادی ہے ساݙی۔ ٹھیک ہے۔ تساں اٹھے ہے اپݨے گھوڑے کوں تیار کر کھڑے۔ ٹھیک ہے۔ گھوڑے کوں تیار کر تے میݙی وݙی بھیݨ دا جیڑھا پلنگ ہے، ہاں۔ اوندے تلے کھݙ مرے ہے، وچ ترے نلیاں نکل آمسن سونے دیاں۔ اچھا۔ او چا گھنے تے گھوڑے بھڄا رکھے۔ ٹھیک ہے۔ اپݨی حد عبور کرے ہے، زور لوے۔ ٹھیک ہے۔ اساں جتھاں ایسے ساکوں پتہ لڳ ویسی۔ ٹھیک ہے۔ اساں آ ویسوں، جے تہاݙے نیڑے ہوں، تساں ہک نلی بھکا مرے۔ ٹھیک ہے۔ اساں او چیسوں، ویسوں، ہوں جا تے پریسوں، ولا ول آسوں۔ ولا ول۔ تساں ول سفر جاری ہاں، رکھے۔ سفر جاری۔ ولا نیڑے ہوں، ول ٻئی نلی سٹ گھتے۔ ٹھیک ہے۔ حتیٰ کہ تریے نلیاں سٹ ݙیوے، ہاں۔ جیڑھے اساں تریے پور تے ولا ولسوں، اگر ہوئے ساݙی حد دے اوہوں، ہاں۔ تاں تہاکوں اساں مار گھتیسوں۔ جو حد ساݙی عبور کر ڳئے، پار ٹپ ڳئے، تاں ول تساں بچ ول تساں بچ ویسو، پڄ ویسو۔ نمبر 1۔ نمبر 2 اے کہ وقت باڑی ونڄے، تاں میݙا ناں نہیں ݙسݨا تے۔ ٹھیک ہے۔ وعدہ کر۔ اوں آکھے وعدہ ہے۔ ٹھیک ہے۔ آپ مر ویسوں، تیرا ناں کائنا ݙسیسوں۔ صحیح ہے۔ اوں آکھے۔ حضور ݙینہہ چڑھیا، ہاں۔ پریاں اݙیاں تے ڳیاں، اوں ݙسیا بھرا گاؤ بھڄاؤ۔ اٹھے انہیں سی، تلے کھݙ ماری، نلیاں نکل آیاں سونے دیاں، گھوڑے تے چڑھ ٻیٹھے، اچھا۔ روانہ تھی ڳئے۔ ٹھیک ہے۔ پریاں جتھاں انہیں کوں تھوں پتہ لڳا پچھوں آ ڳیا۔ انہیں ہک نلی بھکا ماری، واپس ڳیا۔ پوریاں، ولا ولا ٻئی نلی بھکا ماری۔ حتیٰ کہ تریہے نلیاں انہیں سٹیاں، او ڳیاں انہاں کوں پور تے واپس ولا او حد ٹپ ڳئے۔ ٹھیک ہے۔ کوئی ہݨ پاروں کھڑ ڳئے ونڄ تے، انہیں کیا تھیوݨا؟ پرے آئی کھڑ ڳیا، ہݨ پار ذری ٹپے نہ تاں اوندے پر سڑدے۔ ہائے ہائے، اچھا۔ ہݨ اوروں کھڑ رہی ہن، تے اتھوں مخاطب تھئی او وݙی پری۔ ہاں۔ اوں آکھیا، بڑی بے وفائی کیتی وے ساݙے نال، تے تہاݙا وعدہ ہا، اساں پریاں تھی تے تہاݙے نال شادی کیتی ہے۔ ٹھیک ہے۔ بشرط کہ جو کجھ تھی ڳیا، او تاں تھی ڳیا۔ صحیح ہے۔ ہݨ اے ݙسو کہ تہاکوں اے نلیاں دا ناں کئیں ݙسائے، جیڑھا تلے چاتے وے، ولا سٹے وے، ولا چاتے وے، اے ترکیب تہاکوں کئیں ݙسی ہے؟ ہاں۔ اوہو آ کے قاضی صاحب، او میری حال میری سݨے نا قاضی کوں۔ ہاں۔ قاضی صاحب، اوہو دا پئے۔ اوہو چھوٹا۔ اوہو چھوٹا جیکوں آہدے تے میں راج انج تھی ڳیا، میں اپݨی ذال کوں تاں پچھیا، ہاں۔ میکوں ہی سارا حال ݙتا۔ اچھا، اوئے۔ قاضی صاحب، ݙس ہݨ حد تے ٹپ ڳئے ہن پار، او نامراد نہ ݙسے ہا۔ ہاں۔ تاں مرد تاں کائنا پوے ہا۔ جی۔ ونڄے نہ پیو اپݨے واپس ولے ولے۔ ہاں۔ فوراً جدوں آکھیا، اچھا، ہی بے وفائی کیتے ولے ہیندا نتیجہ ݙیکھو۔ ہاں۔ او ہݨے دے سامݨے شریک ٹوٹے ٹوٹے کر تے مار سٹے۔ اوئے ہوئے۔ ݙس قاضی صاحب، مئی کیا کیتا، پری ذات تھی تے۔ ہاں۔ انہیں نال کیا کیتا، مرد تھی تے کیا کیتا، اکھیں دے سامݨے مرا سٹے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، مئی تیری کہانی مل ڳئی ہے۔ ہاں۔ میں وعدہ کیتا، او رجسٹر چا تے قبلہ اٹھݨ ڳیا تے بادشاہ پکڑ ڳیا۔ ٹھیک ہے۔ چھوکرے اوں آکھیا، قاضی صاحب ٻہو۔ ہاں۔ ٹھیک ہے، نکاح نہ پاؤ، اوں کہانی سݨی ہے تہاکوں، او مل ڳئی ہے۔ میری ڳالھ ہی ہݨ سݨو چا۔ ٹھیک ہے۔ میری ڳالھ ونڄے مل تاں نکاح پاؤ، ہاں۔ جو میں فیل تاں ول کوئی نکاح کر۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے بابا۔ اوں تاں ڳالھ بݨا ݙتی کہ مرد بے وفا تھئے۔ جی ہاں۔ توں ہݨ ڳالھ چا سݨا۔ ٹھیک ہے۔ تیری اگر ڳالھ اچ اوویں عمل درآمد، تاں میں نکاح پیساں، نہ تاں کم ختم۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے قاضی صاحب، ٻہو۔ قاضی صاحب ٻہہ ڳیا۔ قبلہ بادشاہ کہانی شروع کیتی۔ ٹھیک۔ اوں آکھیا، قاضی صاحب، تمام سامعین جیڑھے سݨدے ٻیٹھو، عرض اے کہ ہک ملک دے اتے ہک سوداگر زادہ رہندا۔ ٹھیک ہے۔ سوداگر دا ہک بیٹا ہا، ولا اوندی ذال حاملہ ہئی۔ سوداگر زادے نے جہاز تیار کیتا۔ ٹھیک ہے۔ حتیٰ کہ او ہوں وقت دے سوداگر ہن، 5 سال، 8 سال کتے نکل ویندے ہن، 8، 8 سال دے بعد ول گھر۔ ول گھر ولدے ہن۔ اوندا جیڑھا جہاز بھریج ڳیا، ہاں۔ ٻاہر تجارتی لوک بندے ہن، اوں سݙیا اپݨے یار کوں۔ ٹھیک ہے۔ آکھیا، کاکا، آپاں یار ہیسے، میری ذال دا ٻچہ تھیوݨ والا ہے۔ ٹھیک ہے۔ میں ویندا پیاں، میں 5، 6 سال دے بعد ولساں۔ توں ونڄی، ڄاوے پتر، ہاں۔ تاں کوئی نہ آکھی۔ جو ڄاوے دھی، تاں اوکوں دفن کر ݙیوے۔ ٹھیک ہے۔ کیونکہ جہالت دا دور ہا، ہاں۔ اتھاں دھیئیں کوں زندہ زمین دفنا دفن کر ݙیوے۔ ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ سوداگر زادے دا قافلہ ڳیا، ݙیہاڑے ایام پورے تھئے، اوں مئی کوں ٻچی پیدا تھئی۔ ٹھیک ہے۔ جو ٻچی ڄا پئی تے یار انہاں پڄ ڳیا۔ ہاں۔ بھیجیا کہ یار میرا آکھی ڳیا، میکوں آکھے جی، میکوں آکھی ڳیا۔ اے گھنو چا ونڄو۔ او نکی اوکوں چا تے ݙتی تے چھوکرا نکڑا جیہا کھیݙدا ودا۔ ہاں۔ تے بھڄ آیا، اوں آکھیا، چاچا، کیݙے میری بھیݨ کوں چائی ونڄ؟ ہاں۔ اوں آکھیا، ابا، تیرا پیو آکھی ڳیا تے میں ایکوں دفن کر ݙینا ختم۔ ٹھیک ہے۔ او بھڄ تے رل ڳیا۔ اوں آکھیا، نہ چاچا، میں نہیں ݙیندا۔ ہاں۔ اساں وݙے تھی ویسے، میں اساں بھیݨ بھرا کھیݙسوں، توں کیݙے چائی ونڄ؟ جی ہاں، جی۔ اوں آکھیا، پتر، دا ذمہ وار توں ہیں۔ ٹھیک ہے۔ جے تیرا پیو آ ڳیا، میں آکھساں بھئی میکوں تیرا پتر روندا ہا، نہ ݙیندا۔ اوں آکھیا، میں نہ آکھ ݙیندی۔ ٹھیک ہے۔ او قبلہ ٻچی کوں چھوڑ تے چلا ڳیا۔ 5 سال گزرے، 6 سال گزرے، لڑکی 5، 6 سال دی تھی، جی ہاں۔ چھوکرے وݙا بھیندرا تھی ڳیا۔ جی ہاں۔ سوداگر دا آ ڳیا۔ او سدھا یار کول ڳیا، جی بابا حال ݙے۔ پہلے پہلے تیرے کول کیا بݨیا گھر؟ اوں آکھیا، ٻچی ڄائی ہے۔ اوں آکھیا، ماری؟ اوں آکھیا، کہہ رہا سی، تیری ذال ہی ݙیکھتی۔ میں چئی وینداں پتر تے ݙاند تے چمبڑ ڳئے میکوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا سی، میں نہیں ݙیندا۔ ہاں۔ آکھیا، میں نہ آکھیا جو میرا حکم ہے؟ اوں آکھیا، ݙسیا۔ اوں آکھیا، میرا پیو ݙس ݙے جو میں نہیں ݙیندا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں جیڑھے قبلہ حالات سݨیا، واپس ونڄ آیا۔ تے چھوکرا تاں وݙا سا تھیا ودا، جی، جی۔ 10، 12 سال دا۔ او بھڄ تے پیو کوں ملیا۔ اوں آکھیا، چلو نالائقا، اپݨی بھیݨ کوں گھن تے میرے شہر وچ چلا۔ اچھا۔ اوں آکھیا، ٹھیک ہے بابا جی۔ ہاں۔ ڳیا، چھوٹی ٻچی ہے، اوکوں انگے لاتوس یا چاتوس، چا تے شہر مدر تھی ڳیا، نکل ڳیا۔ ٹھیک ہے۔ یا نکل ڳیا قبلہ، ونڄ تے ہک ٻئی بادشاہی، ٻئی بادشاہ دی پناہ ونڄ گھدوس۔ اچھا۔ ہک کونے جو ونڄ تے اپݨی جھوپڑی چا لاتی۔ ٹھیک ہے۔ ہݨ بھیݨ واسطے نکل ونڄے سویرے، منگ پناوے، یا ہاں۔ مزدوری کرے، اوکوں آن کھواوے۔ ٹھیک ہے۔ ݙیہاڑے گزردے ڳئے، ݙیہاڑے گزردے، لڑکی جوان تھی ڳئی، لڑکا جوان ہا۔ ہاں۔ لڑکی جب جوان تھی ڳئی، اتھاں ہک ٻکروال آندا ہا جنگل وچ ٻکریاں چراوݨ۔ او مئی ٻکروال نال سیٹ تھی ڳئی۔ ٹھیک ہے۔ ݙیہاڑے گزرے، ٻکروال کوں آکھے، قاضی صاحب، اڄ سݨدا ٻیٹھیں؟ اوں آکھے، جی، اسیں سݨدا ٻیٹھا۔ ول؟ اوں آکھے، ول قاضی صاحب، ایہو کجھ تھیا کہ اوں آکھے، میݙے بھرا کوں مار، او ٻکروال کوں آکھے۔ اچھا۔ اوں آکھے، او کملی، شودا کیا کریندے آپ؟ او ودے تھئے آپاں مل گھندے ہیں، رات دا ݙینہہ دا۔ ہاں۔ میں تاں نہیں مریندا اوکوں، توں مریندا مار۔ ہاں۔ میں آکھیا، اچھا، توں دل وی ٻدھے نہ، اپݨے بھرا کوں میں آپ مریساں۔ ٹھیک ہے۔ قاضی صاحب سݨدے ٻیٹھے ہوئے، انہاں آکھیا، جی اساں۔ انہاں آکھیا ول ہک ݙیہاڑے خدا دا تے گھر آیا تے مئی لیٹݨ پئے ڳئی۔ ہاں۔ انہاں آکھیا، بی بی کیا ہے؟ اوں آکھیا، ادا ڳالھ ہے کہ میں ڈاکٹر کوں ڳئی ہاں تے میݙے پیٹ اچ درد ہے، کوئی ایسی بیماری ہے۔ اوں آکھیا، شیرݨی دا کھیر ݙوہ تے توں پیسیں تاں ٹھیک تھیسیں، تاں مر ویسیں۔ اوئے ہوئے۔ ہݨ توں میݙا بھرا ہیں، بچیری تے شیرݨی دا کھیر ݙوہ آ۔ ہاں۔ اوں آکھیا، حاضر، اجی میں ہݨے ونڄاں۔ واہ واہ۔ قبلہ بھڄ پیا۔ میں اے کو سوچا بھئی کھیر ݙوہ تے ویسی، شیرݨی کوں کھا ویسی۔ کھا ویسی۔ جان چھٹسی۔ چھوکرا جنگل اچ پئے ڳیا، پھردا ودے، پھردے، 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 ونڄے تاں شکاری ڄال لاتوس، شیرݨی ڄال اچ پھتھی پئی ہے۔ شکاری کائنی، گھر ول ڳیا۔ تے او جو نظریا، پہلے زمانہ ہر شے الیندی ہے۔ جی ہاں۔ شیرݨی ٻولی، او آکھیا، او میاں شخص صاحب، بھڄ آ، میں پھتھی پئی ہاں، شکاری آویسے، میکوں مار گھتیسے، تے میکوں چھوڑ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، مئی توں تاں شیرݨی، میکوں کھا ویسیں۔ اوں آکھیا، میں انسان نہیں جو وعدہ کر تے پھر ویساں۔ ہاں۔ میں حیوان ہاں۔ ہاں۔ میکوں اللہ سئیں بڑی صلاحیت ݙتی۔ واہ، واہ، واہ۔ توں میکوں کھول، میں توں کجھ نہیں آہدی، اور تیری جو کجھ منگسیں او ݙیساں۔ واہ، واہ، کیا بات ہے۔ قبلہ اوں ڄال کھولی، شیرݨی ٻاہر نکل آئی، ہاں۔ آزاد تھی ڳئی۔ اوں آکھیا، ہݨ ݙاڈھی ہاں میں۔ حال ہے میرا بچہ، حکم کر، میری زندگی بچائی، کیا تیکوں ہووے؟ ہاں۔ اوں آکھیا، ٻیا کیا ہووے، میکوں کھیر چاہیدا تیرا۔ اوں آکھیا، کتھ کیتے؟ اوں آکھیا، میݙی بھیݨ ہے، تے ہوں کوئی میں ݙسے نے جو پیٹ اچ درد ہے، ڈاکٹر ݙسے شیرݨی دا کھیر ݙوہ آ تاں ٹھیک تھیسیں۔ اوں آکھیا، میں جنگل دا جانور ضرور ہاں، مگر ہاں جنگل دے جانور نہیں، میں بادشاہ۔ جی ہاں۔ توں انسان تھی تے نہیں سمجھیا۔ ہاں۔ تیݙی بھیݨ تیکوں شیرݨی دے منہ پئی پٹھیندی ہے۔ جی ہاں۔ او تیکوں مارݨا چاہندی ہے۔ ہاں۔ مہربانی کر، یا میݙے واروں کوئی عدولی کائنی۔ ٹھیک ہے۔ میکوں کھیر آ، میں تیکوں 10 مݨ کھیر کٹھا کر ݙیواں۔ واہ واہ۔ بشرطیکہ اوں بھیݨ ݙو ہݨ ونڄیں نہ، تیکوں مار گھتیسے۔ ہاں۔ اوں آکھیا، نہ، میں نہ کھیر ݙیندی، ہک دم ویلا ٻئے پاسے۔ اوں آکھیا، ونڄ تاں سہی ٻئے پاسے، چیر پھاڑ تے کھا ویسی شیرݨی آ۔ جی۔ مگر میں تیرے نال وعدہ کیتے، آ۔ قبلہ اونکوں ٻدھی ڳئی، اوندے ݙو ٻچے ہن۔ ہاں۔ ہک نر، ہک مادہ۔ اوں ونڄ تے کھیر ݙودھا، لوٹے بھر گھدی۔ اوں پتر کوں سݙیا، شیر کوں۔ اوں آکھیا، بھائی، ایندے نال ونڄ۔ اے باز نہیں آندا۔ ہاں۔ اے ویندا ونڄ، اے حفاظت کریں، ایکوں بھیݨ مریسے۔ اچھا۔ مگر اے تہاکوں بچائے، میکوں بچایا۔ ہاں۔ تے توں ایندی حفاظت کر۔ ٹھیک ہے۔ ونڄ آکھ انسان آئے، میں نوکر تے نال پٹھیندی پئی ہاں، تیݙی حفاظت کرے، مریسے تاں ضرور بھیݨ ہک ݙیہاڑے۔ ٹھیک ہے۔ اوں قبلہ ہک نہ منی، قاضی صاحب، ولا او ٹر پیا، شیر دا بچہ نال پڄ ڳیا، بھیݨ کوں کھیر ݙتوس۔ اوں کیا کھیر پیوݨا، او سٹیا تے منہ کر تے۔ او ٻکروال آ ڳیا، اوں ٹھیک پٹھیا وی۔ ہݨ شیر گھن آیو۔ اے تاں میݙی ٻکری کوں کھا ویسے، میکوں مار گھتیسے۔ ہاں۔ اوں آکھیا، نہ، نہ، خیر ہے، میں مرویندی ہاں ولا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بے وقوف ہے، کݙے نہ پٹ، بھرا ہے ودے تھیا۔ اوں آکھیا، نہ، توں فکر نہ کر، میکوں مروا تے رہساں۔ صحیح ہے۔ قاضی صاحب آکھے، ول اوں جیلے آ ڳیا، بھئی پنج چھی ݙینہہ بعد ولا دھاڑا کرݨ پئے ڳئی، ول اوں پچھیا، بی بی کیا ہے؟ اوں آکھیا، ادا میکوں آب حیات دا پاݨی چاہیدا ہے۔ آب حیات دا پاݨی اتھوں ملدے جتھوں ابھردا پئے، سہی تے لہندا پئے۔ اوہو جی جاہ تے ہوندے۔ جیڑھا موئے ہوئے بندے کوں زندہ کر ݙے۔ جی ہاں۔ قبلہ اوں آکھیا، حاضر بی بی، ہݨے ونڄ۔ اچھا۔ او جل ٹریا شیر دا بچہ ہی نال۔ ٹھیک ہے۔ ویندے پن، ویندے پن، کئی مہینے گزر ڳئے۔ ہاں۔ ٹردے آخر کار ہک ݙیہاڑا خدا دا ہے، سب ݙیہاڑے خدا دے۔ ہک درخت ہے جنگل اچ ستے پن۔ ٹھیک ہے۔ او ستا پئے، تھک ترٹ تے شیر دا بچہ نال ستا پئے۔ ہاں۔ تے اتے ہن گورڑ پکھ۔ گورک پکھی۔ گورک پکھی ایک بہت وسیع پکھی ہے۔ اچھا۔ اوندے اتے ٻچے ہن۔ ٹھیک ہے۔ تے گورک پکھی آ جیڑھے مر ڳئی، او ویندی پئی شکار مارݨ۔ ٻچیاں کوں آکھی ویندی، جیڑھے میں شکار توں ولاں، تساں لک ڳئے کرو۔ صحیح ہے۔ میں کہا ٹھیک۔ قبلہ انہیں کیا کم کیتا؟ اوہ کم جا واسک نانگ آیا اور اتے ویندا پئے ٻچے کھاوݨ۔ ٹھیک ہے۔ تے او جوان دی جاڳ تھئی، چھوکرے دی، ہاں۔ نال تلوار رکھی پیا، اوں ماریا، اوں نانگ مر ڳیا۔ اتے ٻال ہن جیڑھے شور شرابہ مچائی پئے ہن۔ اوں نانگ دے ٹکڑے ٹکڑے کیتے، نانگ کوں کھمدی ہئی وت گورڑ پکھی جیڑھی۔ اچھا۔ ٹکڑے ٹکڑے کر ول ہݨ آنڈرا بھر آیا۔ ٹھیک ہے۔ انہیں کجھ کھادا، کجھ بچا سچا، او ونڄا ولا سم پیا۔ گورک پکھ جو آئی، تے آن توں شکارا کھاوݨ ٻہہ ڳئی۔ ولے ݙٹھو جو ٻچے کوں نہیں کھا ٻیٹھی۔ ٻچے اوں سارے نکل آئے۔ جی۔ اوں آکھیا، بھائی کیا ہا؟ اوں آکھیا، بھائی نانگ چڑھیا آمدا ساکوں کھاوݨ۔ ہاں۔ او بندہ تلے ستا پئے ہئی، ساکوں بچائے۔ اچھا۔ اوں آکھیا، اچھا۔ او جو توں اݙی سے اوندے پیریں جا ڈھٹھی، اوں آکھیا، جوان اٹھی۔ اٹھ بیٹا، تیں ٻچے میݙے کوں بچائے۔ ٹھیک ہے۔ حکم کر، کیا چاہیدا ہے؟ اوں آکھیا، بی بی، میکوں آب حیات دا پاݨی چاہیدا ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، کتھ کیتے؟ آکھے، میݙی بھیݨ ہے، اساں ݙو بھیݨ بھرا ہیسے، تے جنگل اچ رہندی ہے، تے اوکوں ݙسے تے پاݨی آب حیات دا۔ اوں آکھیا، وا بھولا، جئیں تیکوں اتنی مصیبت پچھے، او تیݙی بھیݨ ہے۔ او ݙائݨ ہے، تیکوں مارݨا چاہندی ہے، چھوڑ اوندا کھاتا، نہ ونڄ اودو۔ اوں آکھیا، نہ، نہ بی بی، میں ویساں ضرور۔ ویساں ضرور۔ اوں آکھیا، اچھا، ویسیں؟ آکھیا، ہا۔ اوں آکھیا، میݙے ڳل اچ لوٹی ٻدھ۔ اوں قبلہ دے ڳل اچ لوٹی ٻدھی۔ اوں آکھیا، ہݨ میݙی شکل ݙیکھ گھن۔ میں گھنٹے دے 5000 میل سفر کریندی ہاں۔ ٹھیک ہے۔ اتنی میݙی پرواز ہے۔ میں جیڑھا ولاں ول میݙی شکل ݙیکھیں۔ اچھا۔ اتنی تیکوں مصیبت پچھے، او بھیݨ ہے تیݙی۔ ہݨ میݙے ٻچے کوں شکار مار تے کھویندا رہیں، میں ویندی پئی ہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک۔ اوں اسی پرواز کیتا، ڳئی۔ اچھا۔ شکار مارے، شیر کوں کھواوے، ٻچے کوں کھواوے، رہ ونڄے۔ گزردے رہ ڳئے، پورا مہینہ گزر ڳیا۔ اچھا۔ مہینے گزرݨ دے بعد گورکھ پکھ پرواز کر تے آ لتھی۔ ٹھیک۔ اوندی شکل آ بچی جو کاں ہوندے، کانویں آ بچی۔ اوئے ہوئے ہوئے۔ اونے ݙٹھا، اوں آکھیا، اے کیا؟ اوں آکھیا، پاݨی لہا۔ نیچے جو پاݨی کڈھیا، رکھیوس، اوں آکھیا، میݙی شکل ݙیکھ گھدی؟ آکھیا، اوں آکھیا، کیسی میݙی پرواز ہے؟ تے 5-5 میل دا میݙا ہک ہک پر ہا۔ اچھا۔ ہݨ پر ہی کھس ڳئے، میں ہی کھس ڳیا، کیا بچے میݙا؟ مگر پاݨی گھن آیا، تیݙا وفا ہا، میݙے ٻالیں کوں بچائی۔ واہ واہ۔ تے میں ہݨ ہی تیکوں آہدی پئی، چلو میں اپݨی زندگی برباد کر رہی ہاں، ٹھیک ہے۔ تے توں تاں بچ، ہاں۔ نہ ونڄ بھیݨ لو۔ اوں آکھیا، تیݙا میں ویساں ضرور۔ صحیح ہے۔ اوں آکھیا، اچھا۔ ٻیا برتن ڳول سہی، اتھوں پاݨی پا، ادھ کلو جی پا تے لکا رکھیوس۔ ٻیا پاݨی ہوں ڳولے، پتر کوں سݙے، ونڄ انہاں کٹھے۔ ہاں۔ ایندی حفاظت کریں، کوئی بھیݨ مریسے۔ ٹھیک ہے۔ شیر جاڳسے، توں وی جاڳیں، وارے وٹے جڳے، ایکوں مرݨ نہ ݙیوے۔ اچھا۔ بشرطے جو مار ہی گھتے، عورت دا پارا کائنی۔ ہاں۔ تاں ایندی لاش میں تے ݙیوے۔ ٹھیک ہے۔ وصیت کیتی۔ گورکھ نے۔ گورکھ۔ اچھا۔ ایکوں مار گھتے نی بھیݨ۔ جی ہاں۔ ایندی لاش میں تے چا۔ میں تے پہنچاوے، ٹھیک ہے۔ ٹھیک۔ حضور او پکھی نال ڳیا، اتھاں پہنچ ڳیا، پاݨی آن تے بھیݨ کوں ݙتا۔ او پیوݨا کیا؟ اوں آکھیا، ہک پاسے جا ݙتا۔ ٻکروال کوں ملیا، اوں آکھیا، حال ݙے۔ اوں آکھیا، میں پاݨی گھن آئے۔ اوں آکھیا، نامراد ہے، توں نہ پٹ کے ݙے۔ ہݨ ݙیکھو تاں ٻیا پکھی گھن آئے نال، میݙے آنے کڈھ گھنسے۔ جیلے پتہ لڳ ڳیا، اے تاں آپس وچ لڑوں بھڑوں آ ڳیا، جی۔ شیر گھن آئے والا، ہݨ گورکھ پکھ دا ٻچہ گھن آئے۔ او تاں باز ہے، او تے میݙے اکھیں کڈھ گھنسے۔ ہاں۔ توں میݙے ہتھ دشمن کٹھے ودی کریں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا، ول ہݨ پٹھیندی نہیں، ہݨ خود مریندی آں ایکوں۔ ہاں۔ قبلہ اوں تلوار شلوار اپݨی ٹینشن کر رکھی۔ رات نی تارے رہ ڳئی۔ ٹھیک۔ موقع لڳے جو ماراں۔ ٹھیک ہے۔ قبلہ موقع دی تلاش رہ ڳئی۔ تلاش کریندے کریندے آخر کار ہک ݙیہاڑے، مطلب زندگی مکے، جی ہاں۔ پر پتہ نہیں لڳدا۔ گورکھ پکھ دے ٻچے کوں نندر آ ڳئی۔ ہاں۔ تے شیر دے ٻچے کوں نندر آ ڳئی۔ ہاں۔ او اٹھی کوں مارس تلوار دا، سر لہا ݙتوس۔ جیلے دھڑ پھتکدا ودا تاں ݙوہیں دی جاڳ تھی، ݙیکھن تاں پھتکدے ودے۔ گورکھ پکھ اٹھایا، اٹھی ویا کہ توں ہی سم ڳیا، میں آپ کوں میری مار گھتے سن۔ پر اماں وصیت کیتی، چا اینکوں چل توڑ بھڄو۔ او سی شیر دھڑ چا چاتوس، گورکھ پکھ ہو جاندے سر چا چاتوس۔ مطلب جدا کر گیا چا۔ جی ہاں۔ چا تے پہنچ ڳیا، جل گورکھ پکھ ݙٹھا، اوں آکھیا، مر وئی امدے۔ کیݙے ڳیا وے؟ اوں آکھیا، میں سم ڳیا سے، نندر آ ڳئی۔ ہاں۔ اوں آکھیا، اچھا۔ اوں سی سر رلایا دھاڑی، ایسا پاݨی ہا۔ ہاں۔ آب حیات جیکوں سݙیا ویندے، اوں سی پاݨی نوں منہ سٹیا، اتے سٹیا، کلمہ پڑھ تے اٹھی ٻیٹھا۔ واہ واہ۔ اوں آکھیا، حال ݙے میرا ٻچہ۔ میں جو تیکوں آکھیا ہم جو نہ ونڄیں۔ ماریس نا۔ ملک الموت دا پیالہ پی آئی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، جی ہا بی بی، تیں ٹھیک آکھیا۔ اوں آکھیا، ہݨ ویسیں ول؟ اوں آکھیا، بس ہݨ او اتھ خوش وسے، اساں اتھاں خوش وسوں۔ بس ہݨ میری توبہ، میں نہ ویساں۔ جی قاضی صاحب۔ بھیݨ ہئی سکی۔ او بادشاہ ڳیا کے۔ صحیح ہے۔ اوں کتنی جتن کیتے، کتنی ملیا، بھیݨ تھی تے اے صلہ کیتا۔ ہݨ ݙس، اگر میری کہاݨی سچی بݨدی ہے، جی۔ نکاح پا، نہیں بݨدی تاں ماشاءاللہ۔ اوں آکھیا، نہ، میں ہݨ نکاح پینداں۔ ٹھیک ہے۔ او مئی آکھیا، ٹھیک ہے قاضی صاحب، ہݨ نکاح پاؤ۔ اگر ہوندی ڳالھ مل ڳئی ہے، تاں پاؤ نکاح، کوئی ڳالھ۔ ٹھیک ہے۔ قبلہ نکاح پا ڳیا۔ نکاح پاوݨ دے باوجود انہاں نا وعدہ، جی ہاں۔ جو پہلی رات ست کھلے ست کھلے مریساں۔ اور ٻیٹھی ہے، ٻلہا تے ٻاہر بھڄا ڳیا۔ گھوٹ صاحب۔ ونڄے تے ونڄ مچھیاں ڳدھی آیا۔ ترائے، زندہ۔ ٹھیک ہے۔ آن تے ݙتونے، چا کے گھن بھاڄی پکا۔ ٻاہر نکل ڳیا۔ جی ہاں۔ اوں آکھیا، دھی چور۔ جھارت پا ڳیا، اچھا۔ اوں سی ہک مچھی بݨائی، شورے اچ بݨائی، ٻئی تلیوس چا، ٻئی انہیں ثابت رکھ ݙتوس۔ ٹھیک ہے۔ ٻاہروں آ ڳیا، اوں آکھیا، روٹی پکی ہے؟ اوں آکھیا، جی ہاں۔ اوں آکھیا، چا آ۔ او شورے والی بھاڄی ݙتوس، اوں آکھیا، ایویں پکی نہیں مچھی؟ کھلے ہتھ مارا پئے ڳیا۔ اوں آکھیا، مچھی تاں تل تے پکی نہیں، اوں آکھیا، گھن اسے۔ اوں آکھیا، تیکوں آکھیا پکا۔ پئی رہیا جیندی، اوں آکھیا، گھن جیندی پئی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، مار۔ والی کم نہ بݨیا۔ قابو نہ ݙتوس۔ قابو نہ ݙتوس۔ ادھر ولا ٻاہر نکل ڳیا۔ ٹھیک ہے۔ جو ٻاہر نکل ڳیا، 2، 4 گھنٹے دے بعد واپس آ ڳیا۔ اوں آکھیا، حال ݙے۔ اوں آکھیا، میں ہݨ ویندا پیاں ٻاہر۔ ہاں۔ میں جیڑھے گھر ولاں، سال دے بعد میں ولساں۔ تیݙے ترائے کم کیتی کھڑی میں کول آوݨ کول پہلے۔ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، ہک تاں اے ہے کہ لنگر چلدا پیا ہووے، پیسے کہیں کوں نہ ݙے۔ ٹھیک ہے۔ ٻیا ٻاہروں باغ لڳا کھڑا ہووے۔ ٹھیک۔ تریجھا کہ تیݙا ٻال ہی ڄایا پیا ہووے، پتر یا دھی۔ حالانکہ ہتھ ہی نہ لایا ہووے۔ اچھا۔ اے ڳالھ کرݨ لڳیا۔ میں سوچا جو بھئی ہݨ کیا کراں؟ آخر کار ہک صندوق نویں اچا چاتوسے۔ نویں صندوق چا تے اوندے وچ ایویں پراݨے مراݨے سامان، جتیاں، ہݙیاں وݙیاں پا، تالا مار، بند کر ݙتو۔ بند کر تے سڄو وزیر کول، بادشاہ زادی بݨ ڳئی نا، جی، جی، ہاں، بالکل۔ ہاں۔ وزیر وڳے جی، او آکھے، چئی ونڄ سنارے کول۔ اونکوں آکھ فلاݨے بادشاہ دی جیڑھی ذال ہے، اوں زیور بھیڄے، توں پیسے ݙے، جیڑھا میݙا خاوند ول آیا، میں پیسے ݙے تے چھڑوا ݙیساں۔ ٹھیک ہے۔ چابی دا بند دا بند پیا رہے۔ ہاں۔ او کوڑ تاں چلدا ہے بادشاہ دا۔ صاف ظاہر ہے۔ او جتنی پیسے بند، او ڈھیر سارے تے ونڄ ݙیوسے، صندوق دی امانت پئی ہے۔ ٹھیک ہے۔ او ہک پاسے رکھ ݙتی، پیسے چاہیے۔ اچھا۔ پیسے لڳے، باغ لواوݨ شروع کر ݙتا تے لنگر ہی چلݨ پئے ڳیا۔ اوں آکھیا، ݙو کم تاں ڳئے تھی، ہݨ ٻال کتھوں ڄݨاواں؟ اوکے، اچھا۔ اوں ہک منجھ چا گھدی، تازی سوآ۔ اچھا۔ ہک چھوٹا جیہا ٻال نال نوکر چا کھڑایوس، اونکوں نوکر بݨا تے ٹر پئی۔ ٹھیک ہے۔ پچھدی، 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 پڄ ڳئی جیڑھی بادشاہ جو رہائش کیتی پیا۔ ٹھیک ہے۔ ویس ٻیا جیہا کیتوس، گدڑی بݨ ڳئی، منجھی کھیر ویچݨ والی۔ جی ہاں، جی ہاں۔ اتھے ونڄ تے رہ ڳئی، اعلان کرا ݙتوس بادشاہ اے، جو جیڑھا میں کول کھیر گھنسے، میں باقی والے کول سستا ݙیساں۔ ٹھیک ہے۔ او کلہا تاں کائنا ودا، وزیر اوندے نال ہا، ہاں۔ بادشاہ دے، ہاں۔ جوٹھن ݙوہیں۔ صحیح۔ انہیں سݨیا، وزیر آکھیا، بادشاہ ونڄ توں ول تھیتھ لا آ، ہاں۔ اپݨی ذال کوں چھوڑ آئیں۔ ہاں۔ تے اے کنوار ہے، ہوں کن سوہݨی ہے ݙاڈھی۔ اچھا۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ بادشاہ پڄ ڳیا، اوں آکھیا، کیویں دودھ ݙے؟ اوں آکھیا، ایویں ہے تے ہے میری شرط ہے کہ میں ݙیساں ادھارا۔ اے گھنو کلو، اے کاپی لکھ چا اپݨا ناں وی تے پیسے وی۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اسے 3، 4 ݙیہاڑے لکھویندی رہی، پیسے نہ گھدونس۔ اچھا۔ تریجھے چوتھے ݙیہاڑے آکھیا کہ بھئی رات آویں میݙے کول۔ تے آپاں ٻٹاں شٹاں لیسوں۔ او رات دا آ ڳیا۔ پتہ کوئی نہ لڳیا جو او میݙی ذال ہے کون ہے کون۔ ٹھیک ہے۔ رات دا اونکوں اپݨا مہمان کیتوس۔ اچھا۔ مہمان آ کے سویرے اٹھدی منجھ شنجھ ہکلیندی ڳئی۔ ٹھیک ہے۔ شام کوں آوے بادشاہ دا کوئی پچھو تاں آکھے، یار، او منجھ ہکل تے ڳئی، مئی جسم دی آئی۔ آکھے، چلو ٹھیک۔ میݙا اللہ تعالیٰ کریم ذات ہے، ہاں۔ او ہر کہیں دے عیب کڈھی کھڑے۔ بالکل۔ اوندی ہک رات دی ملاقات نال اوکوں حمل تھی ڳیا۔ واہ واہ۔ پتر دا ڄا پیا۔ ٹھیک ہے۔ سال ݙیڈھ دے بعد بادشاہ واپس آ ڳیا۔ ہاں۔ جے گھر آئے تو پچھ لوں کہ یار باغ کہیں لوایا؟ اوں آکھیا ذال تہاݙی لوایا۔ ٹھیک ہے۔ کہ لنگر کون پیا ݙیندے؟ اوں آکھیا تہاݙی ذال دا چلدا پیا۔ اچھا۔ اچھا چلو ٹھیک ہے۔ اندر وڑیا تو مائی کھڑی ہو، اگر جتنا پتر ستا پئی پینگھ، پہلے ہوں کو تے ویل گھن ولا میں دعا۔ اوں آکھیا بس ہݨ تیار تھی وا۔ ٹھیک ہے۔ او ست کھلے تے بس۔ ہاں۔ او بہانہ ودا ڳولے، ست کھلے۔ بہانہ ودا ڳولے۔ اوں آکھیا جو کھلا چاتا، اوں آکھیا رکھ چا، ہاں۔ تے اٹھ تے بھلی ڳئے تو کاپی چاہیے۔ اوں آکھیا اے پہلے بقایا تاں ݙے چا، کھیر پیندا رہیا میں، تیری ماں دا کھیر آ۔ ٹھیک۔ اوں آکھیا اچھا توں ہاویں؟ اوں آکھیا ٻیا کون ہے؟ اوں سی ہتھ چا ٻدھونس تے پیریں تے ڈھے پیا۔ اوں آکھیا واقعی عورت ہووے تاں کھلے نہیں کھا سڳدی۔ جی ہاں جی۔ قبلہ اوندی اللہ سئیں عزت بچا گھدی۔ او اتھاں ٻیٹھے ہن، اساں اتھاں قصہ شروع ٻیٹھے کرے۔ واہ۔ زندگی باقی تاں ولا ملاقات انشاءاللہ۔ واہ۔ نویں کہاݨی دے نال حضور پیش تھی۔